الله ٿو قرآن ۾ فرمائي، خير ڪيو ته نالو غير جو نه هجي، نالو هجي ته ڪنهن جو؟ الله جو. اهو عقيدو مرشد علي جو به آ. چور سبحان الله. ملا عبدالشڪور دينپوري رحمة الله عليه عجيب جملا فرمائيندا، تقريرن جي اندر، نصيحتن جي اندر نظر ٿا ڪجان، هڪڙو پنڻ وارو فقير آ، رستي تان ايندو پيو آ، الله اڪبر ڪبيرا، ڪعبة الله جي پسگردائي ۾ جو نهاري، ابو جهل ويٺو آ، هن کي پتو ناهي، خبر ناهي، ڄاڻ ناهي، مڪي جو جابر ظالم ابو جهل اهو آ، فقير جو آيو، چوندو پيو آ، سائين مسڪين آ، غريب آ، رب جي نالي تي خير کپندو آ. ابو جهل چوندو پيو آ، عزيٰ جو نالو کڻندي ڏيندومانء، هبل جو نالو کڻندي ڏيندومانء، لات جو نالو کڻندي ڏيندومانء. الله اڪبر ڪبيرا، فقير به ڪو ڪٽر وهابي آ، چوندو پيو آ، خير وٺندومانء پر نالو الله جو. نالو، نالو. ابو جهل چوندو پيو آ، جيڪڏهن توکي رب جي نالي جو خير کپندو آ نه پوء ڳولي لهو درو علي جو. ڪنهن جو؟ حضرت علي جو. فقير ايندو پيو آ، انهي جڳهه تي آيو، ابوبڪر سائين به ويٺو آ، حضرت امير عمر به ويٺو آ، حضرت عثمان به ويٺو آ، مولا علي شير خدا به ويٺو آ. فقير جيئن جو مٿو آيو، چوندو پيو آ، اين علي، توهان مان علي ڪهڙو آ؟ علي سياڻو آ، علي سهڻو آ، علي ڏاهو آ، علي سمجهي ويو، ابوبڪر ويٺو آ، نالو نه ورتو آ، عمر ويٺو آ، نالو نه ورتو آ، عثمان ويٺو آ، نالو نه ورتو آ، نظرت ڪجان، الله اڪبر ڪبيرا، حيدر ڪرار، شير خدا رضي الله تعالٰي عنه سمجهي ويا ته فقير ڪنهن دنگ سان بيٺو آ. علي سين سڄو مسئلو پڇا ڪيو ان ٻڌايو سين آئون ڪونه سڃاڻان ابو جهل مليو رب جي نالي تي خير گهريومانس ڏس ڏنو اٿئين تو حضرت علي جو علي سين سمجهي آ ته ابو جهل کي پتو آ علي مسڪين آ غريب آ فقير ويندو خالي موٽندو کلڻ جو موقعو ملي ويندو پر مولا علي ٿو فرمائي گهٻرا نه علي ايترو به سڃو ڪونهي ايترو خير ڏيندومانء جو ٻيهر پنڻ جي ضرورت ئي نه پوندئي. چئو نه سبحان الله. جو علي علي آ بلند آواز سان. او جنهن جو نعرو بستي بستي آ اهو حيدر جي چئو هستي آ. جنهن کي محمد ڀاء چيو آ لا الوه به اکين تي هنيو آ. جنهن ماري ڪفر جي مستي آ اها حيدر جي چئو هستي آ. بلند آواز سان. جنهن جي دل ۾ علي الڪينو مومن ناهي آهي ڪمينو سا ڳالهه عيان هر وستي آ اها حيدر جي چئو هستي آ. سراج عباسي حيدر هيرو علي جو دشمن زيرو زيرو جل جنت رب ڪئي سستي آ اها حيدر جي چئو هستي آ. بلند آواز سان. نبي سين جي محبت کان سوا چاڙهو پوء جنهن جي دل ۾ سائين جي محبت هوندي ته با نماز ڇڏيندو. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان. جيڪو به عمل ڪيون نه ان ۾ رضا رب جي هجي. سائين ٻير وارا رحمة الله عليه فرمائيندا ڀلي عمل پهاڙن جيڏا ڪري نه رضا رب جي نه ٿس ته فائدو؟ فائدو؟ مانسيرا جو هڪڙو پٺاڻ عالم ٿي گذريو آهي مولانا صفت درويش رحمة الله عليه. پوء اڳي جيڪي پراڻا عالم هوندا ها نه بابو نڪاح جي ٽيم تي مڙئي گهوٽ کي وڪڙ ڏيندا ها. آهي ڪه نه؟ روهڙي ۾ مان ڪنهن جو نڪاح پڙهيو پوء پڇا ڪئي مان ته تڙ ۾ فرض گهڻا آهن؟ پوء عورتي ڪن ڪري مان کي چيسين، اچئي ڪجهه ڪونه ٿو، يار ويٺا آهن ٻيلي اگهاڙو نه ڪر. سمجهيو نه؟ مان چيومانس ٺيڪ آ ڀاء ڪم کي هلاء. مان کڻي سمجهايو ته مولانا صفت صاحب رحمة الله عليه کان پڇا ڪئي، ابا نڪاح ته پڙهائين ٿو پر نماز پڙهندو آهين؟ سچ ٻڌاء. سائين نماز ڪونه پڙهندو آهيان. چي ڀاء نماز پڙهه، 40 ڏينهن جماعت سان نماز تون پڙهه انعام ۾ ڍوڪي مينهن ڏيندومانء. لالچ جو جهان آ نه ڀا. اچي پٺاڻ ڄنگهن تي زور ڏنو. سائين جو مون وٽ ڪتاب پيو آ ٻن جلدن ۾. پوء سائين فرمائيندا شام جو پهر هجي سبق پڙهايان پوء طلباء کي ويٺو هجان ته اهو سهڪندو اچي پڳو سائين السلام عليڪم وعليڪم السلام ورحمة الله ڀا ڇا حال آ سائين الحمدلله 40 ڏينهن نماز جماعت سان پڙهي آ مينهن ڪاٿي اچي ڀا جو مان وٽ واڙو آ ڇا مينهن جو. سائين توهان جو چيو ته مينهن ملندي، جي چنڊ آ، مان چيو مان زمنن من ڪا نماز جي عادت پوي ته نه مار جا مينهن جو واڙو آ. چي سائين پوء تنهنجي نيت ٺيڪ ڪونه هئي نه، مان به هڙئي نمازون بغير وضو جي پڙهيون اٿم. ها ابا، ابا سچ ٻڌايو عمل ته پهاڙ جيڏا ها پر رضا رب جي نه هئي ته فائدو؟ فائدو؟ فائدو نه ٿيو، جيڪو به عمل ڪيو رضا رضا رب جي هجي، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ڪو زمانو ايندو بي حيائي وڌي ويندي، نماز گهٽ ٿي ويندي، نظرت گجا اي نحوس جي ڪري، پاڪ نبي منهنجو پر رسول الله جي حديث آ، حضور فرمايو ان نحوس جي ڪري، ڪڌن عملن جي ڪري، ڪنن ڪمن جي ڪري، انهن ڪنن ڪمن جي ڪري عجيب قسم جون بيماريون اٿنديون، فصل ۾ بيماري، ڍورن ۾ بيماري، جانن ۾ بيماري، چل الله تبارڪ و تعالي اوهان اسان سمورن کي زنا واري ڪڌي ڪم کان به بچائڻ جي توفيق عطا فرمائي. آمين ته چئو. ايتري قدر جو بدمعاشي ٿي وئي آهي جو نر نر کان نه پيو مڙي، حقيقت اها آهي. جي حق ٿا ڳالهايون پوء ماڻهو کي ڪاوڙ ٿي لڳي. عالم غلطي ڪري، حافظ غلطي ڪري، عام ماڻهو غلطي ڪري، مان بار بار هوڪا ڏنا آهن پنهنجي بيانن ۾، زمين آسمان جو فرق آ، امام اعظم ابو حنيفه رحمة الله عليه حضرت گجا هڪڙو نوجوان ڇوڪرو دين پڙهڻ جي لاء آيو، امام محمد تنهن جو نالو آ، امام اعظم ابو حنيفه رحمة الله عليه فرمايو، ابا ڏسڻ جو سهڻو آ، حسين آ، پردي ۾ پڙهندو ڪر، چي ٽي چار سال پردي ۾ پڙهايو، رات جو ٽيم آ، ڏيئو ٻرندو پيو آ، ڏاڙهي ظاهر ٿي وئي، امام اعظم فرمايو، ابا هاڻي جوان ٿي چڪو آ، تنهنجي چهري تي رسول جي سنت پهچي چڪي آ، سامهون ويهي محمد جو دين پڙهندو ڪر. ايڏا تقويٰ جا پهاڙ. سڄڻ گذريا ايٽ پيو وهي. هڪڙي مائي آ، پاڻي جو دلو ڀري، ڪپڙي جو سينو ٺاهي، مٿي تي رکيئي. هلي پئي. اڏ جو ٽپي ته دلي کي لوڏو اچي ويو. دلو ڪرڻ وارو آ، امام اعظم ابو حنيفه رحمة الله عليه پويون ايندو پيو آ، هڪل ڪئي آ، اما دلو ڪرڻ وارو آ، دلو سنڀال، ضايع ٿي ويندو. نوجوان مائي آ، ڪاوڙ اچي وئي. اڃا دلو ڪريو ته ناهي، کڻي ڪري ٻني تي جو هنيو آ، دلو ٽڪر ٿي ويو، پاڻي ضايع ٿي ويو. چوندي پئي آ، اي امام ابو حنيفه! مان سڃاڻيندي پئي آ، جيڪڏهن مان ترڪي پوان، دلو ڀڄي پوي آ، پاڻي هارجي پوي آ، دلو بازار مون ملي وڃي آ، پاڻي به وٺي اچان، تون امت جو عالم آ، تون ترڪي پئين ته قوم جي تباهي آ. تون ترڪي پئين ته قوم جي تباهي آ. الله تبارڪ و تعالي اوهان اسان سمورن کي ان ڪڌي ڪم کون بچائي، رب زنا کون بچائي. اچو رب ڪريم جي دروازي تي رب ڪريم جا پيارا بڻجي پوندو. ان جي نشانيون ڪهڙيون آهن؟ الله پاڪ ٿو 19 سيپاري سوره فرقان جي آخر ۾ فرمائي، وعباد الرحمٰن الذين يمشون علي الارض هونا واذا خاطبهم الجاهلون قالوا سلاما. ولي ٻانهي جي پهرين نشاني آهي ته آڪڙ نه ڪندو، وڏائي نه ڪندو، تڪبر نه ڪندو، غرور. مجدد الف ثاني رحمة الله عليه ڪنهن جڳهه تي نصيحت جا جملا فرمايا، پوء سائين فرمايو، جيڪو معتبري ڪري توهان کي کيڪاري نه، توهان به ان کي معتبري ڪري جواب ڏيو، صدقي جو ثواب ملندو. ڪنهن چوڻ واري چيو سائين شريعت آ يا پنهنجي پيو ڳالهه ڪرين؟ سائين فرمايو پنهنجي دل وٽان پيو چوان. سائين ڇا جي ڪري؟ سائين فرمايو هڪڙو معتبري ڪري توهان کي کيڪاري توهان هٿ ٻڌو ته هو وري آڪڙ اڃا وڌائيندو. ۽ ٻئي نمبر تي رب جي پياري ٻانهي جي نشاني اها آهي ته جاهل سان بحث نه ڪندو. قالوا سلاما، سلام ڪيو نڪتو ويندو. پر اڄ ابتو جهان آ جيڪڏهن مولوي کان ڪو سوال ڪري نه ڀا جواب نه ڏيندو پوء ٻاهر وري ڊاڙون هڻندو چي اهڙو ملان کان سوال ڪيو مان جو پگهر ڪڍي وڌا مان ها يا نه نه جواب نه ڏئي سگهيو آهي ڪي نه آهي الڳ الله پاڪ روڪيندو پيو آ. سائين ثناء الله جتوئي رحمت الله عليه پني وارا عبدالله چانڊيي رحمت الله جو مثال ڏيندا پوء چانڊيو صاحب چي اسان کي ٻڌائيندا ته مان نواب شاهه مان تقرير ڪري موٽيس. حالانڪه قرآن ۾ رب ٿو فرمائي ته سوال به اهڙو نه ڪيو جو جواب ۾ توهان کي ڪاوڙ نه لڳي. اسان اهڙو سوال چونڊينداسين نه قرآن ۾ نه حديث ۾ ويٺو ملان ڏي مروڙا. آهي ڪه ناهي؟ چي مڙئي ملان کي ڳنڍ ڏيوڻي. حالانڪه سوال اهڙو ڪيو جنهن مان فائدو پوي نه. سائين حضور دين صاحب رحمت الله عليه منزل گاهه وارا مان سائين قطبي پڙهي آ. پوء سائين فرمائيندا عبدالله چانڊيو وري جلالي ايڏو هو جو ککر کي ڀتر هنئين. سائين صلي الله صاحب ٻڌائيندا ته چي اهو دوست مون کان پري ويٺو هجي مان کي سڃاتئين چي عبدالله وهابي تون آن. ته چانڊيي صاحب فرمائيندا مان کي ٿوري ڪاوڙ لڳي چيومان ته ابا عبدالله وهابي ته مان آهيان. چي ملا منهنجو سوال آ. چي سوال سر وارو ڪجانء. چيس ڪر. چيس سني ۽ سوئر ۾ ڪهڙو فرق آ؟ گهري پيو پادر کائي. نڀاڳا کنهين به چانڊيي سان. چي هاڻي پري ويٺو آهين ته اوري سوري آ ته ٻڌايائين ته گهڻي ويهين سئو آ. چانڊيو صاحب رحمت الله وڏو حاضر دماغ ماڻهو هو. ويجهو ويهائي گراٺ هنيائين. چي ڳالهه سمجهئي؟ چي سمجهان وري ڇا؟ چي فرق صرف گراڙ جو آ، تون سوئر آن مان سني آن. چي ملان ڳالهه جي بس ڪر ته موچڙن سان ڳاڙهو نه ڪيائين اهو سوال ابا جهڙي ڪرڻي تهڙي ابا جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي آخري ڳالهه ۽ اها به ولي ٻانهي جي نشاني آ اها به ولي ٻانهي جي نشاني آ ته ڪوڙي گواهي نه ڏيندو اڄ ٻڪري تي قرآن سٿري تي قرآن ڍور تي قرآن الله اڪبر ڪبيرا اهڙا حقاني عالم ڪاڏانهن ايندا مان واقعو ٻڌائيندو آهيان پنهنجي بيان جي اندر هندستان ۾ هڪڙو علائقو آ ڪانڌلا تنهن جو نالو آ پلاٽ جهڙو ٿي ويو مسلمان چون پيا هي پلاڙو اسان جو آ هندو چون پيا هي پلاڙو اسان جو آ سال گذري ويا ڪورٽ ۾ ڪيس هلندو پيو آ واڻن جو مکي آ اهو چوندو پيو آ سي مسلمانن جو هڪڙو عالم آ مولا الاهي بخش ڪانڌلوي زبان سان ڳالهه ڪري ڪورٽ جي فيصلي جي ضرورت ناهي. الله اڪبر ڪبيرا جج غير مسلم آ اهو چوندو پيو آ توهان عجيب قسم جا ماڻهو هو محمد جي امت جو عالم آ پنهنجن جي حق ۽ سپورٽ ۾ فيصلو ڏيندو مکي چوندو پيو آ آهي دشمن پر ڪوڙ نه ٻڌو اٿمانس. ڪوڙ. جڏهن اهو ٽيم آيو، ڪانڌلوي رحمة الله عليه ڪرڙ جي ڪٽهڙي ۾ بيٺو آ، جج پيو نهاري. ڪانڌلوي رحمة الله عليه فرمايو، ڇا ٿو ڏسين؟ چي مولانا حق ۽ سچ جي ميدان ۾ بيٺو آن. ڪانڌلوي رحمة الله عليه فرمايو، مان محمد جي سنت ائين نه ڇڏي آ، مان محمد جي دين اسلام جو مطالعو ڪيو آ. ڪنڌ ڪپجي ويندو پر ڪوڙ جا جملا. ڪوڙ جا جملا نه نڪرندا. الله اڪبر ڪبيرا مسلمان هار کڻي آيا ڪنڊيون کڻي آيا اسان جي حق ۾ فيصلو ايندو نظر ڪجا مولانا ڳالهه ڪري روئي پيو فرمائي جج صاحب جي پلاٽ جهيڙو آ اهو پلاٽ مسلمانن جو ڪونهي پر هندن جو پلاٽ آ. جج غير مسلم هو، اکين مان پاڻي وهيو، اٿي ڪري چيائين، او هندوئو! ڪيس مسلمان هارايا، پر محمد جو اسلام کٽي ويو. مصطفيٰ جو اسلام کٽي ويو. سمورا ٻاهر نڪري ڪري ڪانڌلي رحمة الله جي هٿ تي بيعت ڪري محمد جو ڪلمو پڙهي ساڳو پلاڙ مسجد جي حق ۾ اعلان ڪيون آيا، جاتي تنهنجي ڪهاڙي، تنهنجي تلوار، تنهنجو هٿيار اثر نه ڪندو، اتي اخلاق جا اخلاق وارو جيڪو آهي نه تير انسان کي پلٽي وجهندو آهي. اڄ عهد ڪيو ان شاء الله اهي خوبيون پنهنجي اندر پيدا ڪنداسين ۽ الحمدلله سکر جي اندر سنڌ باب الاسلام ڪانفرنس ٿي رهي آهي، چيو ان شاء الله ان ۾ ضرور شريڪ ٿينداسين ۽ ان ۾ ان شاء الله ختم نبوت جا ترانا گونجندا. بلند آواز سان بلند آواز سان ان شاء الله جو اسان شريڪ ٿي ڪري امام الانبياء سان محبت جو ثبوت ڏينداسين. ضرور ناهي ته ختم نبوت جو ٺيڪو ملن جو آ، جنهن به حضور تي ڪلمو پڙهيو آ، جنهن به حضور تي ڪلمو پڙهيو آ، ان جي مٿان فرض ٿو بڻجي ته نبي جي عزت جو اگر مسئلو اچي وڃي ته ميدان ۾ اچي، ڇو ته ختم نبوت ايمان جو حصو آ. ۽ مان بار بار مثال ڏيندو آهيان، الله تبارڪ و تعالي ختم نبوت جو ڪم ظالمن کان به ورتو آهي، ڌاڙيلن کان به. مولا محمد امين اڪاڙوي رحمة الله عليه واقعو ٻڌو اٿو نه نور ڌاڙيل وارو، سائين فرمائيندا ها، اڪاڙا ۾ اسان ختم نبوت جو جلسو رکيوسي، قاديانين جو عروج هجي، چئون ڪير ٿيندا آهن ملا ختم نبوت جو جلسو سينگارن، سائين فرمائيندا ها، حڪومت جا دروازا کڙڪايا پر اها به انهن جي سپورٽ ۾ آ، الله اڪبر ڪبيرا، سائين فرمائيندا ها، عالمن جو وفد بڻائي سڌو نوري ڌاڙيل جي در تي آيم، ابا ڏاڍي جي لٺ کي ٻه مٿا لوفر ڪو هر ڪو لوائي. اڪاڙوي رحمة الله عليه فرمائيندا ها، چيومانس نورا زاني وڏو آن قاتل چوٽي جو آن، اڙي قادياني ڪتو ڪير ٿيندو آ جو نبي جي ختم نبوت جو جلسو ڪرڻ نه ڏي، ان عمل تي عمل ڪر من الله ان اهو عمل تنهنجو قبول فرمائي. سائين فرمائيندا نوري کي به غيرت اچي وئي، چي مولانا ڳڻتي نه ڪر، جيڪڏهن قادياني توهان جي جلسي کي روڪي ها سمجهجانء ته نورو جوء ڇڏي ويو آ، توهان جي دلجاء سان جلسو ڪيو، انشاء الله توهان ڏي ڪوئي قادياني لڙي نه ايندو. سائين فرمائيندا هڪ هڪ قادياني جو دروازو کڙڪائڻ کي ڌمڪايائين، خبردار اهو جلسو ملن جو ناهي، جلسو نوري ڌاڙيل جو آ. سائين فرمائيندا سڄي رات قادياني کي گاريون پئي ٺوڪيون سي پر ڪوئي لڙي نه آيو. وقت گذريو، زمانو گذريو، سائين فرمائيندا، دفتر ۾ ويٺو هئان، چهري تي رسول جي سنت، هٿ ۾ تسبيح، السلام عليڪم، وعليڪم السلام، ابا سڃاڻو پيا؟ سائين مان ڪونه پيو سڃاڻان، چي ڪم نڪتو ڊکڻ وسريو، هاڻي مولان ڪاڏانهن سڃاڻان؟ چي ڪير آن؟ چيس مان اهو ساڳو نورو ڌاڙيل آن. سائين فرمائيندا، واقعو ٻڌائي روئي پيو، چي مولانا توهان ساري رات محمد جي تعريف ڪئي، مان قرآن ٻڌو، پوئين پهر ۾ ننڊ جي جهلڪي اچي وئي، ننڊ وٺي وئي، خواب ۾ ٻنهي جهانن جي سردار جو ديدار ٿي ويو، حضور فرمايو نورا! نورا! زاني قاتل چوٽي جو هين، پر عمل اهڙو ڪيو ٿي، الله عرشن تي راضي ٿي، محمد روضي ۾ راضي ٿي. ۽ جيترو ٽيم زنده رهيو اهو ختم نبوت جو چوڪيدار ٿي ڪري رهيو. چيو انشاء الله جيسين تائين جان ۾ ست باقي آ ختم نبوت جا اعلان ڪنداسين. متان ڪو ڪتو سمجهي ته محمد جا پروانا جوء ڇڏي آ. خيال ڪجانء اڃا لوهه کي ٽڪڻ وارا لوهار جوء ۾ رهن ئي پيا. اسان کي ايتري عزت عزيز ناهي. ٻچا مال ڌن من دولت پياري ناهي. اسان کي محمد جي عزت عزيز آ. جڏهن تحريڪ علي ختم نبوت جي پنڊي جي سرزمين آ آخري ڳالهه روڊ بند ٿي ويو 10,000 کان مٿي مسلمان ختم نبوت جي ڪري شهيد ٿيا ها جيڪو ختم نبوت جو نعرو پيو لڳائي گولي پئي هنئي وڃي ٻهراڙي جي مائي آ بيل گاڏي جو زمانو آ پٽ پئي پرڻايون وڃي سامهون جو نهاري روڊ بند آ ڪراڙي امان لنگ ڏڪن ٿا ڏڪندي ڏڪندي ان جلسي ۾ لهي آئي عالم هٿ کان ورتو امان ڪاڏي پئي وڃي ابا خوشي جو موقعو آ، پٽ جي گهر واري گڏ وتيون پئي وڃان، ڄڃ گڏ ٿي، رستو کول ته مان پنهنجي پٽ کي پنهنجي منزل تي پهچايان. اما توکي شادي جي لڳي آ، محمد مصطفيٰ جي عزت جو مسئلو آ، ختم نبوت جو مسئلو آ. ڪراڙي جلال ۾ آئي، پوتي کي ويڙهي چوندي پئي آ، جي تون مسلمان آن، تون به محمد جو امتي آن، مان به ان مصطفيٰ تي ڪلمو پڙهيو آ، مسئلو ڇا آهي؟ چي اما ختم نبوت جو مسئلو آ. الله اڪبر ڪبيرا، پنهنجي. گهوٽ پٽ کي ٻانهن کان پڪڙي ڪري عالم جي سامهون پيش ٿي ڪري، سائين جيڪڏهن نبي صلي الله عليه وسلم جي عزت جي ڪري قرباني جي ضرورت آ ته گهوٽ ٻچو پيش پئي ڪيان، پٽ کي چوندي پئي آ ابا لهي پئه ميدان عمل ۾ جي ڪپجي وئين ته شهيد آن، موٽي آئين ته غازي آن، جيڪڏهن موٽي آئين ساڳي زال انتظار ۾ ٿي شهيد ٿي وئين جنت ۾ الله توکان حورن سان نڪاح ڪرائيندو، ختم نبوت جو نعرو ٿو لڳائي، گهوٽ پٽ ڪپجي ويو، پٽ جي هٿ کي پڪڙي ڪري چوندي پئي آ، او دنيا وارو! هي منهنجو گهوٽ ٻچو آ، موڙ ٻڌلن، ميندي لڳي پئي آ، متان ڪو ڪتو سمجهي، حضور کي ڳالهائينداسي، ايترا گهوٽ ڪونڌر پٽ پيارا ناهن جيتري محمد جي عزت عزيز. ختم نبوت اسان جي ايمان جو مسئلو آ. جان وڃي قربان ڪنداسي، ٻچا وڃن قربان ڪنداسي، پر انشاء الله حضور ڪريم صلي الله عليه وسلم جي ختم نبوت جو دفاع ڪنداسي. ختم نبوت بديهي مسئلو آ، کليل مسئلو آ. اسان ان جي ڪري نه بيان ڪندا آهيون ته ختم نبوت قرآن مان ثابت ڪيون. ختم نبوت اسان جي ايمان جو حصو آ، ايمان جو ڇا آهي ابا؟ حصو آ، انشاء الله جيسين تائين جان ۾ ست باقي آ ختم نبوت جا هوڪا به ڏيندا رهنداسي، 28 نومبر تي سکر جي سرزمين تي جو انشاء الله ان ڪانفرنس ۾ شريڪ ٿي ڪري رسول الله صلي الله عليه وسلم سان محبت جو ثبوت ڏينداسي، جيڪي مان جملا ڳالهايا اوهان ٻڌا، الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي، مورن جهڙا مور ويا مير مري، جوانن جي جاء تي ويٺا چٻڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ٿيندا بري، جي سجدا ڪيان سبحان جا، ڪانه مان ڪمند نه ٿئي، توڙي ڳريء چاڙهي ڳر، اڪ مان انب نه ٿئي، توڙي ڦٽيء جهلي ڦر، پرائو پنهنجو نه ٿئي، توڙي لٽي ڏيس گهر، پير مان پرور نه ٿئي، هج ڪيڏو به طاقتور، ڀٽ جو گهوٽ لطيف چئي، توڙي هليو وڃي سر، ته به ساٿ ڏبو سچ جو، چل ڪري قرب ڪريم، ته ملي ڪفن ذري، ناهي سهپ ڳنڍ جي، گهڻي ايڏي ٿو تون ڀري، آهين تور تتر جيان، سڏائين سير وري، ڀليو وان ڀوتار، ويندين ڀؤ ۾ ڀري، پهريان ڏس پاڻ پنهل، ويو آن گناهن منجهه گهري، وڃي نه مفت ۾ مري، ڪڍي ٿو عيب عباسيء جا، زندگي باقي، ملاقات باقي، وما علينا الا البلاغ. قل پڙهو دعا گهرو. بسم الله الرحمٰن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير الانبياء. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. منهنجا رب سائين هن پروگرام کي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرما. منهنجا رب سائين جيڪو علماء تنهنجو ڪلام الله پڙهيو آ ان جو اجر عظيم اسان پنهنجي پيغمبر ڪريم جي حوالي پيا ڪيون. سوا لک نبي، صحابه، تبع تابعي، بزرگ، شهيد، امام، شهيد ڪربلا. منهنجا الله انهي کان بعد مرحوم شاهد رحمة الله عليه کي عطا فرما. الله ان مرحوم جي درجات کي بلند فرما. الله ان جون دنيا واريون ڪميون ڪوتاهيون معاف فرما. الله ان کي اعليٰ مقام عطا فرما. منهنجا رب سائين جيڪي به سنگهڙ برادري جا الله سائين صاحب ايمان مسلمان مرد يا عورتون دنيا جو جهان ڇڏي آيا آهن الله سمورن جي قابل مغفرت فرما. جيڪي به جناب رسول الله صلي الله عليه وسلم جا امت امتي مرد يا عورتون دنيا جو جهان ڇڏي آيا آهن الله سمورن جي ڪامل مغفرت فرما. سمورن سان آساني وارو معاملو فرما. الله اسان سمورن کي به موت جي تياري نصيب فرما. الله هن علائقي کي هن قوم کي تا قيامت تائين آباد فرما. پاڻ ۾ ايڪو ٻڌي صلح جي توفيق نصيب فرما. الله هن پروگرام کي هن محفل کي هن ڪچهري کي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرما. او منهنجا ڪريم مولا جي انصاف ڪيئي ته پورا ڪونه پونداسين. الله ڏاڍا ميرائون، ڏاڍا ڪسائون، ڏاڍا ڪنائون. الله پنهنجي ٻاجهه فرما، فضل فرما. الله ميرا مندا، گندا پوء به تنهنجا بندا. الله اسان جي حال تي رحم فرما. ڪبيرا صغيرا گناهه معاف فرما. اسان جي حال تي رحم فرما. ٻنهي جهان جون ڀلايون، ڪاميابيون، ڪامرانيون نصيب فرما. الله جيڪي بيمار پنهنجا پراوا صغير ڪبير ننڍا وڏا مرد عورتون گهرن ۾ اسپتالن ۾ منهنجا ڪريم الله جيڪڏهن ڪونڌر مارين لا علاج گهمائين ته تون قادر آن. الله بيمارن جي حق ۾ شفا جو فيصلو فرما. بي اولادن کي اولاد عطا فرما. الله جن کي نياڻين جي ضرورت آ ته نياڻيون عطا فرما. جن کي پٽن جي ضرورت آ انهن کي پٽ عطا فرما. الله اسان جي دعائن کي اسان جي عرض کي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرما. طلباء، صلحاء، مساجد، مدارس جي حفاظت فرما. حق جو بول بالا فرما. الله فلسطين جي مسلمان جي مدد فرما. قبلي اول جي حفاظت فرما. الله ڀلاري محفل آ قبوليت واري گهڙي آ. الله اسرائيل ظالم آ ظالم کي نستو نابود فرما. تو قرآن ۾ حق جي تائيد فرمائي آ. منهنجا الله ڪلمي پڙهندڙ نياڻيون الله سائين ان جي عزت پامال ٿي رهي آ ٽڪر ٿي رهيون آهن الله پوء به انهن جو اعلان آ رب تنهنجي رضا تي راضي آهيان الله جيڪڏهن اهي نه رهيا ته تنهنجي قبلي اول جي حفاظت ڪير ڪندو منهنجا الله ان مجاهدين جي حفاظت فرما منهنجا الله جيڪي مسلمان ملڪ آهن الله انهن کي قوت ڏي طاقت ڏي پنهنجي ايمان جو مظاهرو ڪن منهنجا الله اسان جون دعائون پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرما ايترو عقل ناهي دماغ ناهي جيڪو گهري سگهياسين اهو به عطا فرما جيڪو گهرڻ کان رهجي ويو اهو به عطا فرما سمورن جون دعائون جائز مرادون تمنائون پوريون فرما سمورن جون مصيبتون الله سائين آفتون ٽار الله سائين مصيبتون آڻيندو به تون آن ته ٽارڻ وارو به تون آن، تڪليف ڏيڻ واري ذات تنهنجي آ ته ڀلائي ڪرڻ واري ذات به تنهنجي آ. الله اسان جي هٿن کي، اسان جي عرض کي پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرما. صلي علي محمد صلي الله عليه وسلم. اللهم آتنا لسانا شاڪرا اللهم آتنا اولادا صالحا اللهم آتنا صحة عاجلا اللهم انا نسألک الصحة والعفة والامانة وحسن الخلق والرضا بالقدر. صلي علي محمد صلي الله عليه وسلم وصلي الله تعالي علي خير خلقه محمد وعلي آله واصحابه وازواجه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.